سنتي هين سب ڪي فريادين، ڪرتي هين سب ڪي امدادين، هي دوش پي ڪملي ڪالي مگر دربار تو سخي ڪا شاهانه هي، شاهانه هي. سبحان الله. منهنجي سهڻي حبيبن ڪريمن جا پيارا حجت الله علي العالمين لکو ڪتاب جو نالو. سهڻي حبيبن ڪريمن جا صحابي ڪرام فرمائن ٿا خيبر جو قلعو فتح ڪري نڪتاسون. سبحان الله. چئو سبحان الله. چئو سبحان الله. خيبر جو قلعو فتح ڪنهن ڪيو چئو ٻڌايو. سبحان الله. سائين سبحان الله سبحان الله. اسد عالي علي جو عز اڪبر، لڳي هر جنگ ۾ ٿي ضرب حيدر. لنگهي خندق کٽيو جنهن ڪوٽ خيبر، بحرمت سيد الابرار سرور. چڱا چيدا چڱيرا چارياور. ابوبڪر عمر عثمان حيدر ابوبڪر. عمر عثمان حيدر نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري پير نعري حيدري. منهنجي سهڻي حبيبن ڪريمن جا پيارا الله تبارڪ و تعالي جي ڪلاڪ ٿي ويو. بهرڪيف اڃا پنهنجي اتباع جي آيت به ترجمو نه ٿيو آهي. بهرڪيف سائين جو الله تعاليٰ چونڊيو محبوبن ڪريمن کي الله جو انتظام بي مثال آ ته انتخاب به بي مثال آ. سائين جن حجت الله علي العالمين لکو ڪتاب جو نالو ان ۾ لکي ٿو سبحان الله سبحان الله 460 صفحي تي علامه يوسف نبهاني لکي ٿو. الله تعاليٰ جو حبيب ڪريم خيبر فتح ڪري اچي پيو، رستي تي هڪڙو گڏهه بيٺو آ. ڇا بابا؟ گڏهه بيٺو آ. اصاب فيها حمار فڪلم رسول الله ان گڏهه نبي سائين سان ڳالهايو. ڪتاب جو نالو لکو. گڏهه نبي سائين سان ڳالهايو، ڇا ٿو چئي؟ اخرج الله من نسل جدي ستين حمارا سبحان الله ڪلهم لا يرڪبه الا نبي وقد ڪنت اتوقعک ان ترڪبني. منهنجا قبلا سائين عرض منهنجو آ مان تنهنجون راهون پيو ڏيهاريان. چئو سبحان الله. سبحان الله. منهنجا سائين منهنجا ابا ڏاڏا جيڪي گذريا آهن نه 60 سال 60 جيڪو پيڙهيون هن اهي جيڪو آ گذريون انهن تي ڪو نه ڪو نبي سوار ٿيو هاڻي مان آخرين وڃي بچو آهيان تون نبي آخر زمان آ. سبحان الله. مان توهان کان پڇان ٿو ڪهڙو ايم پي اي مين آ صاحب منهنجا سڀ سائين هن ڪنهن کي ضرورت آ جو غريب سان بيهي هي ته گڏهه سان آمنه جو لال بيٺو آ اڙي وڏي شان وارو محمد ڪريم آ آيو سو اسان ڏي رئوف رحيم آ سڄڻ کي سڄو رب خلق عظيم آ برن سان ڪندو آ سو ڀلائي سو ڀلائي مٺا ڪونه ڪندي ڪو وفائي مٺا ڪونه ڪندي ڪو وفائي ريء مدنيء جي عمر تو وڃائي آ جائي مٺا ڪونه ڪندي ڪو وفائي. سبحان الله. سائين کي گڏهه بيهاريو بيٺو آ سائين عرض آ سڄي بات پڙهندو دير ٿي ويندي. سائين کي ڇا ٿو چئين؟ قبلا سائين مون کي سواري جو شرف بخشيو مون تي سوار ٿيو. سبحان الله. سائين فرمايو ته تنهنجو نالو ڇا آهي؟ ما اسمک نالو ٻڌاء. چيسين منهنجو نالو آ يزيد بن شهاب. سائين فرمايو ته اهو نالو مٽاء. سبحان الله. سهڻا تنهنجو علم. نالو تنهنجو مان ٿو رکان. نالو يزيد. نالو مٽاء. نالو تنهنجو مان ٿو رکان. سائين ڇا ٿا رکو؟ سائين فرمايو ته تنهنجو نالو اڄ کان وٺي يعفور آ. يعفور مان جي معنيٰ آهي هرڻ. تون منهنجو هرڻ آ. تون ائين تکو هلندين جو تون هرڻ کان به اڳ وٺي ويندين. هاڻي منهنجا سهڻا مان محبوبن ڪريم جو خلق جو عرض ڪيان. الله تبارڪ و تعاليٰ جو چونڊيل محبوب ڪريم ان گڏهه کي فرمائي ٿو، تو ته رڳو سواري گهري آ. ليڪن مان تو جي مٿان سوار به ٿيان ٿو، توکي پنهنجي صحابه ڪرام صديق فاروق حيدر ڪرار سان گڏ رفيق به بنايان ٿو. سبحان الله. ۽ ان کان بعد ۾ توکي پنهنجي دربار تي غلام ٿو بنايان، توکي نائڪ ٿو بنايان. پٽيوالو ٿو بنايان، مان تنهنجي اهڙي تربيت ٿو ڪيان جو ڪنهن صحابي کي گهرائڻو پئي، مان توکي نالو ٻڌايان، الله توکي ايترو عقل ڏيندو جو ويندي تون ان ڏي، ان کي وڃي سڏ ڪندين، ان کي سڏ ڪري ان کي قميص کان وٺي پنهنجي مٿان چاڙهي ڊڪائيندو ايندين. سبحان الله. سبحان الله سبحان الله ڀٽائي صاحب رحمة الله فرمائي ٿو اچ ڪي چاهيو قافلو ڀليرو ڀايان پڻي جا پيرن جي مت لڱن کي لايان چنبيلي چاهيان جي مون نيو پاڻ سين. سبحان الله. مصطفيٰ جي رفاقت گڏهه کي گڏهه کان سور پڇي. سبحان الله. حضور ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ذات بابرڪات الله تبارڪ وتعالٰي انهن کي جواب ڏنو، وربّڪ يخلق جيڪا مان آيت پڙهي، الله فرمائي ٿو منهنجا سهڻا جواب ڏسو الله جو، وربّڪ مان رب تنهنجو. سبحان الله. واه واه سڄو جهان چئي ته رب اسان جو، الله چئي مان پهرين رب آهيان ته مديني واري جو آهيان. بيشڪ سبحان الله. وربک يخلق ما يشاء ويختار منهنجي مرضي آ جنهن کي چونڊيان. سبحان الله. جيئن جنهن کي پيدا ڪيان. ما ڪان لهم الخيره سبحان الله وتعالي عما يشرڪون. سبحان الله. مان رب جي مرضي آ ڪنهن کي ضرورت ڪانهي ڪا جو مون کي صلاح ڏي. بيشڪ سبحان الله. ويختار منهنجي مرضي آ يفعل الله ما يشاء منهنجو شان آ فعال لما يريد منهنجو اختيار آ ڪير آ جيڪو مون کي صلاح ڏي ته هيئن ڪر هيئن ڪر توهان جي صلاحن جي مون کي رب کي ضرورت ناهي منهنجو انتظام بي مثال آ ته انتخاب به بي مثال آ. منهنجي سهڻي حبيبن ڪريمن جا پيارا الله تعالي جي حبيبن ڪريمن جي چونڊيل مصطفيٰ ليڪن مان عرض ڪيان وڃان رياض الندر ۾ الله تبارڪ و تعالي جي حبيبن ڪريمن فرمايو ته الله مون کي چونڊيو ليڪن منهنجي ڳالهه ٻڌو ان الله اختارني واختار لي اصحابا. سبحان الله. الله رڳو مون کي نه چونڊيو آ منهنجا صحابه به الله مون کي پاڻ چونڊي ناهن. واه سائين نه ٿا چئو سبحان الله. سبحان الله. ڄڻ روز روز جلسو ٿيو ٿيو. ان الله اختارني رياض الندر ۾ چئو محب تبري چئو سبحان الله سبحان الله. سبحان الله. ان الله اختارني واختار لي اصحابا فجعل لي منهم وزراء وانصارا واسهارا. سبحان الله. الله مون کي ته چونڊيو آ ليڪن مون سان گڏ جيڪي صحابه ڪرام آهن نه اهي الله مون کي پاڻ چونڊي ناهن ڪي ان ۾ چي ته هي نياڻا ڪن هي سهرا ڪن. سبحان الله. مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جا پيارا رياض النضره ۾ ڏسو ته ها الله تعاليٰ جي حبيبن ڪريمن جي ذات بابرڪات پاڻ فرمايو صحابه ڪرام مون کي الله چونڊي ڏنا آهن. سبحان الله. سهرا، نياڻا اهو سڄو نظام مٿان ٺهي آيو آ. سبحان الله. جنهن دلڙي ازل نون لائي هي اوندي جهوڪ the وسدي ڪائي هي سبحان الله. ڪري the خدائي سلامي هي. سائين اي صديق پيارا واه عمر اي ڀاڳان والا واه سخا عثمان. سبحان الله. واه سخا عثمان وکائي هي اوندي جهوڪ تي وسدي ڪائي هي اوندي ڪردي خدائي سلامي هي واه سهڻا پير علي هي. سبحان الله. جڑا حق دا شیر جلی ہے کیتی خیبر دے وچ کیوں لڑائی ہے اوندی جھوک دے وسدی کائی ہے اوندی کردی خدائی سلامی ہے۔ سبحان اللہ۔ سڻيا حبيبن ڪريمن جا پيارا، الله تبارڪ و تعاليٰ جي حبيبن ڪريمن فرمايو، مون جا صحابه ڪرام الله تعاليٰ مون کي پاڻ چونڊي ڏنا آهن. الله جو انتخاب آ، صحابه ڪرام جيڪي هن مصطفيٰ کي الله تعاليٰ چونڊي ڏنا آهن ۽ مصطفيٰ جا صحابي ڪرام غلط هجن ها، ياد رکو. ته حضرت علي سين ڊڄڻ وارو هو ڇا؟ سبحان الله. فاتح خيبر انهن جي پڇان نماز نه پڙهيان. نهج البلاغه لکو ڪتاب جو نالو. سبحان الله. 104 صفحو مون عاجز وٽ موجود آ ان ۾ لکي ٿو ته سهڻو علي ته هنن جو مشير ٿيو آ. سبحان الله. ڇا ٿيو آ؟ مشير ٿيو آ. ڇا ٿيو آ بابا ڏاڍي چئو. مشير ٿيو آ. مشير ٿيو آ. سهڻو علي جو هنن جو مشير ٿيو آ معنيٰ هنن جي پاڻ ۾ محبت هئي نه. بيشڪ. سهڻيا محبوبن ڪريمن جا پر علي ڪو مفاهمت واري پاليسي ڪرڻ وارو ڪونه هو. اجايو ادا علي سائين کان خلافت ڦري آ. ڪير ٿيندو آ؟ منهنجو ايمان آ علي کان ڪو لڪڙو به نٿو ڦري. بيشڪ. اهو حيدر قرار آ. جنهن وقت ۾ نبي صلي الله عليه وسلم جي حويلي کي گهيرو آ. الله فرمايو، واذ يمڪر بڪ الذين ڪفروا ليثبتوڪ او يقتلوڪ او يخرجوڪ ويمڪرون ويمڪر الله والله خير الماڪرين. سبحان الله. نبي سائين جي حويلي کي گهيرو لڳو پيو آ. نبي سائين هجرت لاء الله تعالي حڪم فرمايو. حضرت علي سائين کي جگايا نيند سي شير خدا کو اور فرمايا ڪه فرما هجرت طيبه ڪا هي ميري ليي آيا اٺو ديکو ڪه تلوارون سي گهر محصور هي ميرا ڪه ميري قوم ڪو اب قتل هي منظور هي ميرا. سبحان الله. علي سائين تون هيئن ڪر يه چادر اوڙھ لو سو جائو آ ڪر ميري بستر پر محافظ هي وهي رکو ڀروسا شان داور پر. سبحان الله. علي سائين چيس ها سائين پوء هٿ سان توهان مون کي مارايو ڇا؟ هيڏيون تلوارون وري مون کي ڇڏي پاڻ. سبحان الله. ليڪن علي علي آ. شجاعت علي کي لڄائي نه. علي ڊڄڻ وارو ناهي. خدا جي ذات جو قسم. علي سائين ائين نه چئو سائين پوء هاڻي سوچان نه چئو ته مجھي آپ ني بلايا يه ڪرم نهين تو ڪيا. سبحان الله. دير ٿي ويندي. سائين ڇو ٿا سمهاريو ايترو رڳو. سائين فرمايو ته هي ڏس امانتون اٿئي يه مال زر يه مال زر انهي لوگون ڪا ميري پاس امانت هي امانت ڪا ادا ڪرنا هي اسلامي ديانت هي. سبحان الله. آهن دشمن هي سون چاندي پيسا رکي آهن ڀلي دشمني ڪن ليڪن مان خدا جو چونڊيل آهيان مان دشمني. سبحان الله سبحان الله. هو تلوارون کنيو بيٺا آهن. ٿورو دل تي هٿ رکو، توهان جو ڪو ٿورڙو خدا نخواسته ڪو ٿئي، اهو اڳ وٺي ته تپو ڏجانس، پر ٻيو تسڪوٽ ته ڦرجانس. نٿا ڳالهايو، توهان سڀ بزرگ ٿي ويا آهيو منهنجي سبحان الله. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ٻيو دفعو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ. الله جو قرآن شاهد آ، محمد رسول الله والذين معه جيڪي منهنجي محبوب سان رهن ٿا، رحماء بينهم پاڻ ۾ ڏاڍي محبت اٿن. سبحان الله. قرآن جي پٺيان لڳون يا ڪرائي واري ذاڪر جي پٺيان لڳون؟ سبحان الله. اسان جا سڀ مان ٿو چوان قرآن ڪريم ۾ خدا ته سڀني جو فيصلو ڪيو ته رسول جو فيصلو آ، اهل بيتن جو فيصلو آ، صحابه ڪرام جو فيصلو آ، اسان نالو ڪڍون ليڪن اسان ايترو ٿا چئون هن ملڪ ۾ امن محبت جي ضرورت آ. سبحان الله. محبت ڪيون پاڻ ۾ عقيدو پنهنجي جڳهه تي رکو، صحابه ڪرام تي ڪيچڙ نه ڪيو، انهن تي تبرع غلط ڳالهيون نه ڪيو. ڇا علي سائين کان وڌيڪ ڪير آ جيڪو اعتراض ڪري؟ علي سائين جيڪڏهن غلط هجن ها ته ان جي پٺيان اقتدا نه ڪري ها. سبحان الله. شجاعت علي. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حيدري. منهنجي سڃا پيو ڪري پيارا پيارا هڪڙو واقعو آ، فاروق اعظم جو دور آ، بس هاڻي منهنجي خيال ۾ ساڍي چئين بجي تقرير ختم ٿي، مان ساڍي 15 منٽ خيال سان ٻڌو عقيدي جي ڳالهه. حضرت عمر جو دور آ، او فاروق اعظم، واه واه واه، مصر جي دور ۾ فتح ٿئي ٿو، عمرو بن عاص اتي گورنر رکي ٿو. اتي ڇا هوندو هو مصر ۾ نيل درياهه جيڪو آ ان ۾ ڇوڪري وجهندا ها ٻارهين مهيني جي زيورن سان پوء درياهه چڙهندو هو. فاروق اعظم فتح ڪيو، گورنر ماڻهو سائين مرون ٿا پاڻي ڪونه چڙهيو آ نيل جو هاڻي ڇا ڪيون ڇوڪري چئي ڀاء ڪهڙو ڏوهه ڪيو نياڻيء. سبحان الله سبحان بيٽي الله. رحمت هي آقا ني فرمايا جب. بيٽي رحمت هي آقا ني فرمايا جب. مون مل ڪر ڪها مرحبا مرحبا آ گئي مصطفيٰ مرحبا مرحبا سارا عالم فد. فاروق اعظم کي خط ٿو لکي. فاروق اعظم چيو ته مان خط ٿو لکان نيل مصر انهي درياهه ڏي، اي درياهه! جيڪڏهن الله جي حڪم سان وهين ٿو ته هن منهنجي خط جي عزت ڪر، مان ديوانو مديني واري جو غلام آهيان. سبحان الله. ڀلا جيڪڏهن پنهنجي مرضي تي ڇوريء جي پٺيان ڇتو ٿيو هئين، ڇوڪري مان نه ڏيندوسانء. سبحان الله. متان تون سمجهين ڇوڪريون نه، اهي نياڻيون اڳ ۾ بيوه پورجي ويون. نه ٿو وهين، تنهنجي ڪا ضرورت ناهي، مان ڊائريڪٽ آمنه جي لال کان گهرندم، هم منگتي هي احمد سي وهي داتا همارا هي. بيشڪ. خط پهتو، ماڻهو اڙي هي ڪيئن ڪيئن؟ اهڙو خط جوان جو پهتو جو اڄ ڏينهن تي وري نه سڪو. سبحان الله. اسماعيل عليه السلام جي قدمن وارو آب زمزم خدا توهان کي نصيب فرمائي. اڃا تائين کاٽي به نه آئي اٿس نه سڪو. سبحان الله. اهو اسماعيل جي قدمن جي برڪت آ محمد جي غلام جي خط جي. سبحان الله. پڙهو ڪونه ڪو باقي. واه سائين واه. فاروق اعظم هو. سبحان الله. دور خلافت مان پنهنجي مقصد تي اچان ٿو. فاروق اعظم جو پٽ حضرت حسنين ڪريمين راند پيا کيڏان. ٻارن جو ڪم آ. ابا ڳالهايو خدا کي مڃو. سبحان الله سبحان الله. الائي ڪائونسل جي ۾ ڪري پيا هو الائي ڇا خبر ئي ڪانه ٿي پئي توهان جي. سبحان الله. فاروق اعظم جو پٽ حسنين ڪريمين راند پيا کيڏن. کيڏندي کيڏندي شهزادن کي الائي ڪهڙو خيال آيو چيو عمر جا پٽ تون اسان سان نه کيڏ تون پري ٿي پري ٿي. پڻهين اسان جي بابا ڏاڏا جو نوڪر لڳو پيو آ، تون وري اسان سردارن جي پٽن سان. الله الله سبحان تون نه الله. کيڏ. سائين مان ٻڌايان ناظم جو پٽ وڏيري پٽ ايس ايڇ او جي پٽ کي ڪير چئي؟ سڌو واواٽيو چئي ٿو آل نبي ني مجھ ڪو هي ڪلمه برا ڪها بابا بچون سبحان الله. سبحان الله. آل نبي ني مجھ ڪو هي ڪلمه برا ڪها بچون مين کيلنا مجھي جنجال هو گيا. سبحان او بابا تون امير المومنين لڳو پيو آن انهن کي ته ڪجهه نه ڪجهه جيڪو آ سمجهائين ته مان اسان جو به ڪو شان آ. پٽ ڇا چيو اٿس؟ چئي ٿو بابا هيئن چيو ته آل چئه ته تنهنجو تيرا پدر جناب نبي ڪا غلام هي يه بات هر مسلمان ڪي دل ۾ مدام هي. سبحان الله. اڙي پڻهين اسان جو نوڪر نوڪر جدا سردارن جا پٽ ٻيا جدا. الله تبارڪ و تعالي جي پياري حضرت عمر فاروق چيو. ڏهن منٽن کان پوء تقرير ختم ٿيندي بس ادب سان ويهو ڏهن منٽن کان پوء نماز جي تياري ٿيندي ڏهن منٽ ويهو ڏانهن توجه. حضرت عمر سائين پاڻ فرمائي ٿو ته پٽ لکائي اچوس. حضرت حسنين ڪريمين کان لکائي اچو. هي جنهن وقت ۾ حسنين ڪريمين ڏي ويا آهن. يڪدم حسن ني لک ديا يه بات عام هي يعني عمر هماري نبي ڪا غلام هي. سبحان الله. چي بابا ڏس هي لکايو هان هاڻي ڪجهه نه ڪجهه ڪر. فاروق اعظم ڏسي حسنين ڪريمين جا اکر ابا دشمني هجين ها ڪجهه مال ٺاهين ها نه. هوشيار ٿيو ابا هي ڪنهن جو بنگلو ادا هي فلاڻي چيئرمين جو اڙي انهي جو بنگلو اڳي ته ادا توکي ڪي ملا هي ناظم هاڻي هي چيئرمين ابا غلط ها صديق اڪبر جو وصال ٿئي ٿو علماء ڪرام ويٺا آهن غلط ڳالهه نه ڪبي پاڻ فرمائي ٿو ته مسڪين آهيون ٻيو مال ته ڪونه گڏ ڪيو اٿم هي ڪپڙا ڌوئي گهر واري کي چيس انهي ۾ ڪفن ڏجو. سبحان الله. توهان جي لاء ڪٿي هيڏن ڪو مال ٺاهيو آهي ان ڪري حضرت علي سائين سان ظلم ٿيو نه. مديني وچ محل ڪهڙا هي بنوايا صحابه ني پڙهايو ڪرايو مديني وچ محل ڪهڙا هي بنوايا صحابه ني مديني وچ. ڪهڙا بنوايا صحابه ني. خدا the دين کو دنيا تي چمڪايا صحابه ني خدا the دين. کو چمڪايا. دنيا تي چمڪايا صحابه ني خلافت وچ رهي لوڪان ديان مزدوريان ڪردي. سبحان الله. آڌي رات اهي بيوه تي گهر پاني رهي ڀردي. لکان ڀٽڪان تي ڀليا نون حيرا لايا صحابه ني مديني وچ محل ڪهڙا هي بنوايا. ڪهڙي ملڪيت ٺاهيون منهنجا سهڻا مصطفيٰ جا ديوانا هن خبر آ ته اسان جي مرشد جو اسان جي آقا جو فرمان اهو آ اللهم احيني مسڪينا وامتني مسڪينا واحشرني في زمرة المساڪين يوم القيامه. هڙئي مال کائي آ هي وري جيڪو آ انهي جو وٺي ٿو ڏي علي کي حق تون ڪير ٿيندو آن علي خود جسٽس آ. بيشڪ. علي خود شير خدا آهي. ڪو ماڻهو توهان کي چئي ته شير شڪار ڪيو پيو آهي پر ٻيو جانور ڦري ويس تون چئين ملا ڪوڙ ٿو هڻي شير کان ڪير ڦريندو. بيشڪ. جهنگ جي شير کان ڪو هي ته الله جو شير. بيشڪ سبحان الله. بهرڪيف جڏهن خط ڏٺو هاڻي پٽ ٿو چئي بابا هاڻي ڪجهه ته ٻارن جي وچ ۾ مون کي شرمسار. پاڻ فرمائي ٿو پٽ ڳالهه هي آهي جب مين مرون تو رکنا ڪفن مين نوشت يي تحرير هي حسين ڪي دليل بهشت هي. پٽ مون عمر جو ٻيو ڪو عمل ناهي. اهي شير خدا جا ٻچڙا آهن مان سمجهان ٿو ان جي صدقي عمر سائين جي جيڪو آهي رب ڪريم جنت ۾ هڪڙو اهو روايت عام آ ليڪن علماء ڪرامن جي لاء مان عرض ٿو ڪيان 904 هجري جو سوائق محرڪ هاڻي آ 1437 904 هجري جو ان ۾ اهي ٿو لکي ته حضرت ان ۾ حوالو هڪڙو ان ۾ سوائق محرڪ ٻيو ازالة الخفاء آخري لفظ انهي ۾ وري اهو ٿو لکي هي عام ننڍن ڪتابن لکيو آ ليڪن مقصد ساڳيو آ ته حضرت علي سائين غنيمت جو مال پيو ورهائي مدائن جي جنگ مان جڏهن سڀ آيا مجاهد انهن کي پنج پنج سئو ريال. سبحان الله. حسنين ڪريمين آيا ان کي هزار هزار ريال. سبحان الله. ته ٻين ته چپ ڪئي حضرت عمر سائين جي پٽ چيو بابا واهه جو فيصلو ڪيو اٿئي اسان کي هي زخم لڳا پيا آهن رت پيو وهي اسان کي 500 علي جي پٽن کي هزار هزار ڪتاب جو نالو نٿا لکو پوء وري چوندو ته اسان کي خبر ڪانهي ڪا. منهنجا سهڻا هي مصطفيٰ جا چونڊيل آهن الله جو حبيب به جيڪو آ محبوبن ڪريم ذات بابرڪات به الله جي چونڊيل آ هي به مصطفيٰ جا چونڊيل آهن ليڪن عجيب ترقي جو دور ناهي پر تباهي جو دور آ ڪي مصطفيٰ جي شان ۾ گستاخ پيا ٿين ڪي اهل بيتن جي شان ۾ ڪي صحابه ڪرام جي ائين ناهي منهنجا سهڻا ڪي چون ٿا ڳالهه اها آهي ته نبي سائين اسان قرآن ٿا پڙهون قل انما انا بشر مثلڪم الله پاڻ نبي کي چيو تون چئين ته مان بشر مثلڪم توهان وانگر بشر آهيان اڳتي نه پڙهندا الله چيو ڪونهي ڪو عالم الغيب فلا يظهر علي غيبه احدا اڳتي نه اڳتي بند ٿو اچيس هڪڙي مولائي کان ڪنهن سيلاني کان ڪنهن پڇيو هو اڙي تون قرآن نمار ڇو ٿو چي چريا ملا توکي ڪهڙي خبر مون قرآن پڙهيو به آهي عمل به ڪيو اڙي ڪيئن چي الله چيو يا ايها الذين آمنوا لا تقربوا الصلاة نماز کي ويجهي نه وڃو مان ڪڏهن نماز پڙهي آ اڙي هن ته قرآن مان جواب ڏنو. اڳتي نه، ڪهڙي حال ۾ نماز پڙهو؟ الله چيو، ڪلوا واشربوا، کائو پيو، پان به وات ۾ سوپاري وات ۾، گٽڪو ناهي ڪو کٽڪو. سبحان الله. الله چئو قل سيروا في الارض رلي ڪلهي تي وتان ٿو گهمندو مان ته عمل به ڪيو آ اڳتي نه پڙهندا خدا فرمايو يوحا الي ان بشردا شور نه مچا تون وچ يوحا تي نظر ٽڪا تون آء ڀاڙيا ڪجهه انصاف تو پاء تون ڪجهه ته سوچ سوچيندي رهه جيڪر چاهين عهدڪ ملڻا. سبحان الله. ان بشر ان يوحا الي اڙي هن ڏي وحي ٿو اچي تنهنجي سر تي تنهنجي زال نه ٿي چي. سبحان الله. حضرت آدم عليه السلام جي 1000 سال عمر آ الله 12 دفعا وحي موڪليس بس. 950 سال نوح عليه السلام جي عمر آ، 50 دفعا الله رابطو ڪيس. منهنجي آقا جي ظاهر ۾ 40 سالن کان پوء نبوت جو آغاز ڪيو ۽ 63 سال ۾ سائين پردي نشين ٿيا، 24000 ڀيرا جبريل. سبحان الله. رابطو آ. سبحان الله. اهي ڪوئي. شان نرالي عاشق تي و معشوق وچالي ڇوڙ مسئلا تون جزيان والي عشق the وچ عقل نه ڌريندي رهه جيڪر چاهين عهدڪ ملڻا. ري ٻاجهون محمد رب ڪون ڳولڻ. مفت ۽ اپني آپ ڪو رولڻ بنا سبان the کير ولوڻڻ. ٿرو ٿرو رب سان ٿو ملي. مفت هي بن ري باجو محمد رب ڪون ڳولڻ مفت ۽ اپني آپ ڪو رولڻ بنا سباڻ the کير ولوڻڻ مفت نه عمر کپيندي رهه جيڪر چاهين عهدڪ ملڻا. سبحان الله. مان پئي ڳالهه ڪئي حضرت علي سائين مدائن جي جنگ مان فاروق اعظم ورهائي اها ڳالهه حسنين ڪريمين کي هزار هزار سڌي ڳالهه علي سائين وٽ وئي. حضرت علي سائين کي خبر پئي، سائين علي سائين خوش ٿيو. سبحان الله. سائين فرمايو ته واقعي اڳي ئي مون کي محبوبن ڪريمن فرمايو ان عمر سراج اهل جنه، عمر جنت ۾ هي لائيٽ واپڊا وارا نه هوندا جيڪي بل پيارين انهن جي ڪاٽا. سبحان الله. ان جنت ۾ روشني هوندي ته حضرت عمر فاروق جي هوندي جنت ۾. سبحان الله. ڳالهه ساڳي سواء ڪي محرڪ ازالت الخفاء علامه شاهه ولي الله محدث دهلوي جو ڪتاب انهن ٻنهي جو حوالو علماء ڪرام ويٺا آهن تنهن ڪري مان ڪتاب نالو اها جا ڳالهه ٻڌي حضرت علي سائين اها ماڻهو چيو، حضرت عمر سائين، علي سائين به تنهنجي لاء اڄ هيء ڳالهه ڪئي آ. چيائين، ابا علي سائين کان لکائي اچو. حضرت علي سائين ڇا ٿو لکي، بسم الله الرحمٰن الرحيم هذا من زمن علي ابن ابي طالب لعمر بن الخطاب عن رسول الله وهو عن جبريل وهو عن الله تعالي ان عمر بن الخطاب سراج اهل الجنة في الجنة. سبحان الله. پهتو آ خط، ڇا ٿو چئي پٽؤ ٻڌو، بعد غسل و تڪفين اين خط را در ڪفن من مندرجه ساز تا نزديڪ پروردگار خود بروم، اي پٽؤ، اي نياڻيون، اي گهر واريون ٻڌو، علي سائين جو خط آ، تحرير هي علي ڪي دليل بهشت هي. سبحان الله. پاڻ ۾ ڪڏهن نه بس هاڻي آخري هڪڙو 5 منٽ گهري ٿو وٺان ابا اجازت آ قبلا سائين چئو سبحان الله سبحان الله چئو سبحان الله صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ رياض النذر لکو 50 صفحو ان ۾ حضرت محمد بن وزير وڏو الله تعالي جو ڪامل ولي آ چئي ٿو هڪڙي دفعي بس آخري لفظ رونگ ان ۾ لکي ٿو محمد بن وزير هڪ دفعي اهڙو وقت آيو جو منهنجي گهر ۾ ڪا شيء ڪانه هئي، نياڻيون، گهر واري، ٻچڙا پيا چون بابا کائڻ لاء ڪجهه ڪونهي. چئو سبحان الله. ابا ڪافرن جو ڪم آ مصطفيٰ جي شان ۾ اعتراض ڪرڻ. لولا نزل هذا القرآن علي رجل من القريتين عظيم. ڇو نه الله نازل ڪيو قرآن هن وڏن ڳوٺن ۾ وڏن ماڻهن تي قرآن ڇو نه نازل ڪيائين؟ ڪافر چي لولا نزل هذا القرآن علي رجل من القريتين عظيم. سائين وڏن ماڻهن کي اهو سونهين ها، ليڪن عاشق ڇا ٿا چون؟ ان پي قرآن حق ني اتارا، ان ڪي ٽڪڙون پي سب ڪا گذارا. سبحان الله. ان پي قرآن حق ني اتارا، جن ڪي ٽڪڙون پي سب ڪا گذارا. ان ڪي توصيف ان ڪي تعريف ڪيا هو بشر سي، شان ان ڪي هي سب سي نرالي، لاج رکنا ميري يا محمد، در پي بن ڪر جو آئي هين سوالي. بهر ڪيف مان پرتي هلي ويس. محمد بن وزير چئي ٿو گهر ۾ ڪا شيء نه هئي، پاڙي مان ٻچڙن کي ڪنهن نه ڏنو. هاڻي ويهي گهر ۾ رياض الندره لکو غلط ڳالهه نڪري 10,000 انعام. اسٽيج محمد جي ڪا سياسي جلسو ٿوري آ جو دٻ ڪليء کي هتي هيئن به ٿيندو هيئن ٿيندو اڃا سيوهڻ ۾ پاڻي سٺو نٿو ملي. سبحان الله. ڳالهايو ته صحيح. سبحان الله. هي پهاڙ مان نلڪو پهاڙ نلڪو پاڻي ڪڏهن ڏي ڪڏهن. پهاڙ جو نلڪو. چئو سبحان الله ڀلا. سبحان الله سائين سبحان الله. سهڻي حبيبن ڪريمن جا پيارا الله تعالي جي حبيبن ڪريمن جي ڳالهه ٿو ڪيان. محمد بن وزير چيو مون کي ڏاڍي پريشاني ٿي گهر ۾ ويهي ڪري سرڪار ڏي منهن ڪيم عقيدو ڏس حيات النبي جو ڇا ٿو چئي تاجدار حرم پڙهايو سچ ڪري پڇو پوء ڇڏيانو. سائين الله رکي ته رات اوجاڳو آ. معصومن جي ننڊ ڦٽائي هاڻ ته مان ڏاڙهين وارن جي به ننڊ ڦٽايان. چئو سبحان الله. وڏي همت ڪئي اٿس ننڍن ٻچن ۾ به عشق رسول جڳايو آ. ۽ اهي ٻچڙا ئي آهن آمنه جي لال مديني ۾ پيو ته پچن پيا طلع البدر علينا. انهي ٻچڙن مصطفيٰ جو استقبال ڪيو هو. ڇا پيو چئي تاجدار حرم بس آفرين هو نگاه ڪرم. تاجدار حرم هو نگاه ڪرم. هم غريبون ڪي دل ڀي سنور جائين گي. حامي بي ڪسان تان مون کي پوئترا گهلي وڃو. حامي بي ڪسان حامي بي ڪسان ڪيا ڪهين گا جهان آپ ڪي در سي خالي اگر جائين گي تاجدار حرم ڪوئي اپنا نهين غم ڪي ماري هي هم. آپ ڪي در پي فرياد لائي هي هم آقا هو نگاه ڪرم ورنه چوکٽ پي هم آپ ڪا نام لي لي ڪي مر جائين گي تاجدار حرم. هو نگاه ڪرم تاجدار حرم. سهڻا آخرين شعر. آپ ڪي در سي خالي نه ڪوئي گيا اپني دامن ڪو ڀر ڪي سوالي گيا سوالي گيا. آپ ڀي اگر نه لين گي آپ ڀي اگر نه لين گي هماري خبر هم مصيبت ڪي ماري ڪڌر جائين گي تاجدار حرم. نگاهه ڪرم. بس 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 ادا ٻڌو سڏ ڪري ڪري سمهي ٿو خدا جي ذات جو قسم آ لکو ڪتاب. چئي ٿو اک لڳي وئي حجاب هٽي ويا. هي ابا تان خبر آ. लिखा जिसने कसीदे बुर्दा शर्फ क्या बूसरी को मिला है, दीदो आका की चादर का तोहफा ये सिला है नबी की सना का। चाहते हो अगर सुने हबीबन करीम हलो छॾियो इशारनि खे। चए थो रअयतु नबी फिल मनाम फदनौतु मिन्हु फकुल्तु अस्सलामु अलैका या रसूल अल्लाह। सुभान अल्लाह। या रसूल अल्लाह न च, ज़ाल जो निकाह टुटी पवंदा, मायूं थियूं मिलनि मुफ़्त में। अस्सलामु अलैका या रसूल अल्लाह। फकाल ली व अलैका अस्सलाम मोहम्मद बिन वज़ीर। अरे वज़ीर आ पुट छो थो सॾी, लक हाजतुन को कमु अथई। आहा साईं खे अल्लाह इन करे चयो वम मसाइल फला तनहर, कंहिंखे साइल खे झणकी जाए न, तूं ॾींदो वञिजांइ ख़ज़ानो मां तोखे ॾींदो वञिजांइ। साईं फरमा हाणे अन कासिमुन वल्लाह युती, विरहण वारो मां ॾियण वारो रब तव्हांखे चाहे। लक हाजतुन कम अथई। चए थो नाम या रसूलुल्लाह अन रजुलुन ख़फ़ीफुल बिदाअ कसीरुल अयाल, बचड़ा घणा थी विया आहिनि, घर में ख़र्च न आहे, ओ न्याणियूं पुटड़ा रोई रोई सुम्ही था पवनि, ओ मुंहिंजा महबूब सभिनी पाड़े वारनि मूंखे पंहिंजे दर तां धिकारिया, मूं सम्झो त ग़रीबनि जो ग़मख़ार तूं आहीं त हिननि जो हमराह बि तूं आहीं, मां इन करे तोखे सॾु कयो। अल्लाह ताला जे हबीबनि करीमनि जी ज़ात बाबरकात मूंखे टे दुआऊं सेखारियूं। उकुद हुवज़ा अलैक कुल सलासता वातिन फदु बिहा फ़ी कुल वक़्त शिद्दतिन व फ़ी दुबुर कुल सलातिन। वज़ीफ़ो ॼाए थो लेकिन पहिरीं नमाज़। अबा मौलवी नमाज़ लाइ नथा अचनि, तव्हांखे छा को पुलिस वठी अचे नमाज़ लाइ? मेले में सकाफ़ती शो थींदो आहे, पोइ भितियूं भञी मथां हिक ॿिए जे कुल ते चढ़ी टप, उते खां तव्हांखे मोह वठी ईंदो आहे। नमाज़ मुस्तफ़ा फरमात अस्सलात मेराजुल मोमिन, नमाज़ पढ़ंदे इन में मेराज मदीने वारे जो तोखे थींदो। मां वज़ीफ़ो ॾियां थो, हेॾा ॿ ॻाल्हियूं सरकार फरमाए, आख़िरी लफ़्ज़, मां तोखे वज़ीफ़ो ॾियां थो लेकिन ॿ ॻाल्हियूं ॿुध। त हिकु त कुल नमाज़ जे पुठियां उहो वज़ीफ़ो पढ़िजे। वज़ीफ़ो तव्हांखे नथो ॿुधायां, घणी देरि थी वेंदी। साईं जन फरमान अचे की शौक़ आहे मूं वटि अचे, ऐं पोइ साईं फरमायो त ॿुधायां अदा तूं मीरनि खे पंहिंजा मूंखे पुट मां लॻी आहे बा। चए थो उकुद हुवज़ा अलैक सलासदावातिन फदु बिहा फ़ी कुल वक़्त शिद्दतन व फ़ी दुबुर कुल सलातिन कुल या कदीम अल ihसान या मन ihसानुहु फ़ौक कुल ihसान या मालिक दुनिया वल आखिर। इहे लफ़्ज़ तूं लिख या मां तोखे मुस्तफ़ा पको थो करायां। इहे तकलीफ़ थींदे वेंदई पढ़िजांइ, लेकिन हिकिड़ी ॻाल्हि यादि रख, रुगो वज़ीफ़नि ते ज़ोर न कजांइ, नमाज़ ते ज़ोर न कजांइ। इज्तहिद अन तमूत अलल इस्लाम वस्सुन्नत अला हुब्बि हाउलाए हाज़ा अबू बकर। मुंहिंजो जनवरी में ॼाण आई, जनवरी में पघारो करे चयो तव्हां हराम जो खणी ॻाल्हायो। वज़ीफ़ा भली पढ़ो, नमाज़ूं भली पढ़ो, लेकिन ॻाल्हि ॿुध, अंत मूत अलल इस्लाम, मर जाए इस्लाम ते, मुंहिंजी सुन्नत ते। अलैकुम सुन्नती व सुन्नत खुलफा राशिदीन। मुंहिंजी सुन्नत जो ख़्यालु कजांइ, मुंहिंजे पैगाम जो ख़्यालु कजांइ, अरे मुंहिंजे दरबान जो ख़्यालु कजांइ। अक़ीदो इहो हुजे मुस्तफ़ा त मुस्तफ़ा आहे, मुस्तफ़ा जा सहाबी बि बेमिसाल, मुस्तफ़ा जा अहल बैत बि बेमिसाल। अरे मुस्तफ़ा त मुस्तफ़ा, मुस्तफ़ा जी जान ते कपिड़ो लॻियो, कपिड़ो बेमिसाल आहे। सुभान अल्लाह, सुभान अल्लाह। उम्मुल बीबी आयशा सिद्दीक़ा घर में हिकु दफ़े सरकार अची रहिया आहिनि। सरकारी अचण जे वक़्त में अम्मा जेको आहे रो भुल में सरकारी चादर मथे थी करे। सरकार जीअं तशरीफ़ फरमा थिया, ड्रुकी मुस्तफ़ा जे पहिराण ते हथ थी लाए छंडे थी। साहिबा, छा थी करी, छो थी पहिराण? چي سائين بارش پئي پئي توهان جا ڪپڙا آلا نه آهن. سائين فرمايو ٿو ته آشا ڳالهه ٻڌئي، بارش نيست اين باران ازين ابر شما، نيست اين باران ازين ابر شما، هست باران ديگر و ديگر سما. تنهنجي مٿي تي محمد جي مزمل واري چادر آ، انهي ڪري تنهنجي بصارت وڌي وئي آ. او ٻئي ٽئين آسمان تي بارش پئي آ، توکي اها نظر پئي اچي. سبحان الله سبحان الله. توهان سمجهو ڇا آهي آمنه جي لال کي؟ هذا بشر بشر مصطفيٰ ته مصطفيٰ مصطفيٰ جي ڪپڙو به بي مثال صحابه به بي مثال اهل بيت به بي مثال ادب پهلا قرين آهي بس هذا ابو بڪر هذا عمر هي منهنجو ابو بڪر ٿئي سبحان الله مان گڏ کنيو وتان. هاء هاء صدقي سبحان الله ته چئو. سبحان الله سبحان هنن کي مان پاڻ سان گڏ کنيو وتان. گڏ کنيو ٿو وتان تنهن ڪري هنن جو خيال ڪر هذا ابو بڪر هذا عمر هذا عثمان. سبحان الله. وهذا علي هي منهنجو علي ٿئي هن جو به خيال ڪجئين. سبحان الله سبحان الله. سبحان الله سبحان الله. پوء جيڪڏهن ائين ڪئي فانه لا تمسک النار توکي جيڪڏهن فرشتا ڀل ۾ جهنم ۾ اڇلائيندا جهنم سڙي ويندو صديق فاروق عثمان علي صدقي بچي ويندي. سبحان الله سبحان الله انشاء. سبحان الله سبحان منهنجي سهڻي حبيبن ڪريمن جا پيارا اسان جو عقيدو اهو آهي ته محبوب ته محبوب آ مصطفيٰ جا صحابه به بي مثال آ باقي ماڻهو چوندا آهن ادا سزا لڳندو نبي سائين جي صحابن ڪرامن دشمني ڪئي نه هم ڪو به خبر هي ڪه گناهون ڪي سزا هي ليڪن وو خطا پوش همارا به خدا هي زاهد ڪو اگر ناز عبادت هي بجا هي پلي ۾ هماري به محمد ڪي ثنا هي زاهد ڪو اگر ناز عبادت هي بجا هي پلي ۾ هماري به محمد ڪي ثنا هي پلي ۾ هماري به محمد ڪي ثنا يه ڪس نام ڪا تصور هي هم جھوم رهي هين سبحان الله سبحان ڪس الله ڪي نام ڪا تصور هي ڪه هم جھوم رهي هين هم نام نبي آنکون پي رکي چوم رهي هين هم نام نبي آنکون پي رکي چوم هوئي اس محفل ۾ آخرين اس محفل ۾ عشاق تجھي ڪيا يه ڀي خبر هي هر سمت اجالا هي حرم خدا جھوم رهي هين پلي ۾ هماري ڀي محمد ڪي ثنا هي. مرحبا مرحبا سبحان الله. سهڻي حبيبن ڪريمن جا پيارا الله تعالي جي حبيبن ڪريمن سان عشق آ مصطفي جي نياڻين سان سهرن سان مصطفي جي ٻچڙن سان اهل بيتن سان به عشق رکڻو آ مصطفي جي شهر سان به عشق رکڻو آ. سبحان الله چئو سبحان الله. سبحان الله.